بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. Gelê hevalan, gelê îmandaran, gelê xwişk û biran, silav, rêz û hurmetê me ji we giyaran. Em vegeriyan bara bi heleqakenî ji heleqê Nesaih Teyyibe û di vê heleqê de inşallah em ê nesihet nenî û şîret nenî li xwe bikin berî ku li we bikin. Me re bin va çend deqana bi îzna Xwedê Teala wan pir fayde bibîne. Xwedê Teala ji me giya qebûl bike, Xwedê Teala me bi îmanê re heval bike û me ji riya heq jî şaş neke, amîn. Me re ye bîne ku me we ho kiriye. Ustaz Muhammed Xwedê Teala ji wî jî qebûl bike û Xwedê Teala kîjan xêr e di ber me û ber wî kê, amîn. Kerem ke bêje em guhdar dikine birê min. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. برا أبو الطيب، يعني خذ تعالى رب العالمين هدية أنا أمة محمد عليه الصلاة والسلام. صلى الله عليه وسلم. رونه بقدر قيمة دانا أمة حبيبي أخو محمد عليه الصلاة والسلام. بيتي ذا قني معافى. فقال لك إنسان نزان وري معلوم هاجتنا دردي دنيا ذا كاتنا دردي الشغل ذا كاتنا و سلسلة ذا تشكري نصائح طيبة راسة طيبة برا خوش. خدا قبل بك، آمين. آمين يا رب العالمين. يعني إنسان دائما فذكر فإن الذكرى تنفع المؤمنين. طيب. يعني دين النصيحة. دين النصيحة. فرونا معلومة البيش منا إن شاء الله شهر الله المحرم. شهر الله مهدي ما يخذ تعارنا بس خذ ما هو بنيوي خذ قريداية. سبحان الله. بإضافة تعظيم. طيب. قدر قيمتك داي في ما هي خذ تعالى بنيوي خذ قريداية. پیغمبر مجي عليه الصلاة والسلام دبيجي أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم. روجية تورا بقدر قيمت واجي هدية دايمة في أمتدى الروجي بقرن قني مع عافية. سبحان الله. سبحان هدية. بقول حديث پیغمبر عليه الصلاة والسلام دي أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم. روجية تورا بقدر قيمت دو ما هي روجيرة وما هو يا قال مسلمان. يعني فاي معلومة فاريانا بقدر قيمته. حتى قول حديث سيدنا پیغمبر عليه الصلاة والسلام دي من صام يوما في سبيل الله باعد الله وجهه عن النار 70 خريفا. سبحان الله. روكا تاني بوي خدا بقرا هفتي صالي سفيتا هفتي صالي درا آري جهنم درا تدخي هفتي صالي. حديث كده الروكيا بقرا ما بيني وجهنم خندق فيدك آسف عرضه حتى عزمي ما بيني وجهنم لا تشاركي. سبحان الله. يعني فضل روج ناخذ. وبر معلوم جام بقرن بيقول أم قولي ما بر. أم قولي كار. خدا قولي معافي. يعني خدا قولي معافي. كما يقول عفو مغفرة بقي إن شاء الله. آمين. بر معلوم. أم جس خبرنا ده پیغمبر عليه الصلاة والسلام حديث كده دبي نفحات بني أنبياء قدر من باي غربيته. دي باي غربي خوشه. أفاج بني باي غربية. بر معلوم وارجانه. أم بقرن بلكي خدا تعالى بيقول ما قش كانت يضعف. آمين آمين. قال لك سباس بري من محمد خدا يبني تشتاج قبول بك نصيحة تجي برا خوش بو. آمين آمين. قال لي هفالان بريكو أم فيديو بقدينن وفي حلقة جي بقدينن أم كي نصيحتك بني تديزل وبكنا ونصيحتها جي إنه لا يكلف الله نفسا إلا وسعها. أم زان الحركة ما ایش خود کیه شغله نه شغله جنابه ما برهنه مثلا نخواش نکن روجی بگیرن شور مرسله انه هر کس قاسی طاقت خواه قاسی قدرت خواه یعنی تو دو شغلی تو نکنی بگیری تو کنی ری عطله یعنی که تو مالی تو کنی بگیری یعنی دست خبر مده یعنی وا شور استاذ محمد معناه شوری ما ترس فهم نکن انه وا مها مهك معلومه واجم برشتو إن عدة الشهور عند الله 12 شهرا منها 4 حرم. يعني چهار مه جوا دانزه مهانا ام بیجن با خود تعالی قدر و قیمتک خود دگرک خواه هیا مها محرم و مها سفت حج سال هجری ام بیجن دست پیدا به. فقوس کو کانو بود دل روجی بگرن. فايكو نكون بو مثلا دشان پنجشنبه بگره. ايكو تو نكون بو مثلا ريكو مالا ريكو عطله یا مثلا بگره. دست خبر نده. فپر قیمت لیه با خود تعالی و اجر صاحب خوشی پره كون بنيتي پر حديث هات نتي ذكراندن و دیزا جی یعنی تو تا نکوان بو برای من تو تا نکوان بو یعنی روجی عاشورای دست خبر نده. تمامی دمه محرم ده دهی. Me heye. Fe hedîsek din da Pêxember sallallahu aleyhi ve sellem got inno Xwedê min sax bêlê heyê salê tê ez ê hem Tesua jî bigirim û hem Aşûra jî bigirim. Fe Xwedê emaneta xwe bir şor mersele inno Xwedê niyetê Pêxember sallallahu aleyhi ve sellem yanî sax nema heyenî wê salê din. Fe î ku dixwaze meselen Tesua bigire dibe jî Aşûra jî bigire dibe û ji mişt î ku tek Aşûra bigire jî ew jî dibe. Ê ku herdê bi hev re jî bigire ew jî dibe yanî sorin tune gî xêr e xwe ji xêrê mehrûm nekin. Hîro emel e siba hesab e. Hîro ku tu çi bikî î siba pêş xwe bibînî ye zaten ba Xwedê Teala misqal zerre wenda nabe. Xwedê Teala bînê gotî bînê ku hedîsa ji me re bêlik kir, Innema hiye a'malukum uhsiha lekum. Na. Yanî va dinya dar îmtîhan e. Tu çi biçînî tî siba nêgotî hesad kî ye Xwedê Teala hêmeke kesekî hêj neke Xwedê Teala me ji xêrê mehrûm neke. Em gişî gunehkar in bînê ku Ustaz Mihemed gotiye te em rû bi şev yanî gunah qazinc dikine te gerez bilmuqabil jî yanî bînê gotî emelekî me hebe ku va gunana werine şiştin. Yanî gune were ser guna ser guna ser guna yanî Mişkile ye, musîbet e. Fe bînî ku merî bînî witî cilê xwe her ku gemorî bû dişo pak dike fe însan gerez werga bînî witî sirf xwe li rehmetê Xwedê Teala biqelibîne û ji bo ku wa gunana jî af bibin siba ku bînî witî pêş wî yanî em bêjin rê vekirî bê yanî ser siratul musteqîm yanî bînî witî î ku gunê xwe hebe mişkile ne xetatîf û kelelîv hene bînî ku dihate zikrandin di sinetê de. Peşor mersele yanî tu rojekê bigirî rojî ya tu hedîsekî ji xelkê re bêle bikî ya gotineke yanî Pêxember sallallahu aleyhi ve sellem kelime teyyibe sedeqe yanî xwe ji xêrê mehrûm meke. Va mana nêrtî gotina me bû va jî nesîhet û tembe û şîreta me bû di vê heleqê de Xwedê Teala yanî xêra giya qebûl bike Xwedê Teala rociya me û rociya we û rociya hemû misilmana qebûl bike û mege kesekî ji tê de hêj neke amîn. بمين ناف خير وخشي السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله.